أنزل من السماء ماء فسالت أودية بقدرها فاحتمل السيل زبدا رابيا ومما يوقدون عليه في النار ابتغاء حلية أو متاع زبد مثله كذلك يضرب الله الحق والباطل فأما الزبد فيذهب جفاء وأما ما ينفع الناس فيمكث في الأرض كذلك يضرب الله الأمثال۔ دیم دات چہ آسمان ءَ آپ، پدا بازیں کور پہ وتی اندازہ ءَ تچگ ءَ لگتنت، پدا ہار ءَ چست کتنت گج آپ ءِ سرا۔ و چہ ہما چیزاں ہم کہ آئی ءَ روک کننت ماں آس ءِ تہا پہ زیور ءِ اڈ کنگ ءَ یا دگہ سامانے کہ ماں آئی ءِ تہا گج ہست ہما پیمیں۔ ہمے پیما اللہ حق و باطل ءِ مثال ءُ درور ءَ بیان کنت۔ نی آ گج ہشک بیت و روت و پشت کپیت ہما کہ نپا دنت مردماں۔ ہمے پیما اللہ بیان کنت درور ءُ مثالاں۔ دوئیں مثالانی آسر ہمش انت، ہنچو کہ آپ ءِ سرے گج و چل آپ ءِ سرا گندگا کایاں و ہمے پیما سہر و نگرہ و آسن و ایدگہ معدنیات کہ آس ءِ تہا آپ کنگ باں، ماں اشانی تہا انچو گج چست بی۔ بزاں چہ آپ و سہر و ایدگہ معدنیات ءَ مراد حق انت کہ آ پہ بن پشت کپی و مردماں فائدہ داں، و چہ گج مراد باطل انت کہ ظاہرا بل کہ آ گیشیں و سربرائیں، بلے پدا گار و بیگواہ بی۔ ہمے پیما وہدے کہ حق و باطل دیم پہ دیم بنت، باطل بل کہ لہتکیں روچ واسطہ گیش گندگا کیت، بلے آخرا آ چو گجانی پیما بیکار و گار بی و حق پہ بن پشت کپیت و مردماں نپا دنت۔ ہمے پیما کہ آپ و ایدگہ چیز زمین سرا پشت کپنت و مردم چہ آیاں فائدہ زیرنت، ہمے پیما حق پہ بن پشت کپیت و مردم چہ آئیا نپا و فائدہ زیرنت۔